پیارے پیارے عزیز دوستو، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ محترم سامعین اکرام، آج کی اس ویڈیو میں ہم آپ کو ایسی مبارک اور ببرکت صورت سنانے والے ہیں۔ اگر آپ حضرات اس صورت کو جمعے کے دن 21 مرتبہ سن لیتے ہیں تو اللہ رب العزت آپ کی بڑی سے بڑی حاجت کو پورا فرما دے گا۔ پیارے عزیز دوستو، اگر آپ کا کوئی ایسا کام ہے جو نہیں بن رہا ہے، کوئی ایسی دعا ہے جو آپ رب کی بارگاہ میں کرتے رہتے ہیں لیکن وہ دعا قبول نہیں ہو رہی ہے، یا پھر آپ کے گھر میں کوئی ایسے بیمار ہیں جن کی دوا چلتی رہتی ہے لیکن انہیں شفا نہیں مل رہی ہے، انہیں فائدہ نہیں ہو رہا ہے، یا پھر آپ کا کام نہیں چل رہا ہے، آپ حضرات غربت سے پریشان ہیں، تنگ دستی سے پریشان ہیں، بے برکتی سے پریشان ہیں، یا پھر آپ کے اوپر بہت ہی زیادہ قرض ہے، یا آپ کے دشمن آپ کو ذلیل و خوار کرنا چاہتے ہیں، آپ کے دشمن آپ کو ہر جگہ تکلیف پہنچانا چاہتے ہیں، آپ کے کاروبار میں بندشیں لگوانا چاہتے ہیں، یا آپ کو یا آپ کے بچوں کو بیمار کرنے کے لیے تعویذ گھنٹے کروانا چاہتے ہیں، تو پیارے عزیز دوستو، آپ حضرات اللہ رب العزت کے مقدس اور ببرکت کلام کی اس صورت کو 21 مرتبہ سن لیں۔ اللہ رب العزت سننے کی برکت سے آپ کی ہر دعا کو قبول فرما لے گا، آپ کو آنے والی ہر پریشانی سے مصیبت سے محفوظ فرما دے گا۔ اگر کوئی بیمار ہو اور انہیں یہ صورت 21 مرتبہ سنا دیں، اللہ رب العزت ان کی غیب سے مدد فرمائے گا اور انہیں شفا عاجلہ شفا کلی عطا فرمائے گا۔ پیارے عزیز دوستو، بہت ہی زیادہ ببرکت صورت ہے۔ 21 مرتبہ سننے سے دنیا کی بڑی سے بڑی حاجت پوری ہو جاتی ہے، بڑا سا بڑا غم دور ہو جاتا ہے، بڑی سے بڑی مراد پوری ہو جاتی ہے۔ کوئی بھی مشکل سے مشکل کام ہو آپ کا جو نہیں بن رہا ہو، کوئی ایسا کام جو نہیں چل رہا ہے، آپ حضرات اپنے کاروبار کی جگہ پہ، اپنی دکان کی جگہ پہ 21 مرتبہ اس صورت کو جمعے کے دن سن لیں، اللہ رب العزت آپ کی بڑی سے بڑی حاجت کو پورا فرما دے گا، آپ کے کاروبار میں، آپ کی دکان میں اپنی رحمت کے خزانوں کو کھول دے گا، آپ کی غیب سے مدد فرمائے گا، ہر طرح کی تنگ دستی غیب سے دور ہو جائے گی، آپ کی تقدیر بدل جائے گی۔ دوستو، ہو سکتا ہے آپ کی پریشانیاں، تکلیفیں، مصیبتیں اس بات کا انتظار کرتی ہوں کہ آپ حضرات قرآن مقدس کی اس بابرکت صورت کو سن لیں اور آپ کی پریشانیاں، تکلیفیں دور ہو جائیں۔ دوستو، بہت ہی زیادہ قسمت والے وہ بھائی ہوں گے ہمارے جو اس صورت کو 21 مرتبہ سنیں گے۔ اس صورت کو بالکل بھی نظر انداز مت کرنا، 21 مرتبہ ضرور سننا، پھر اس کے بعد میں خود اپنے ماتھے کی نگاہوں سے اس صورت کے چمتکار دیکھ لینا کہ ہر دعا پوری ہوگی۔ دوستو، چلتے ہیں صورت کو سن لیتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الذين كفروا وصدوا عن سبيل الله أضل أعمالهم والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم ذلك بأن الذين كفروا اتبعوا الباطل وأن الذين آمنوا اتبعوا الحق من ربهم كذلك يضرب الله للناس أمثالهم فإذا لقيتم الذين كفروا فضرب الرقاب حتى إذا أثخنتموهم فشدوا الوثاق فإما منا بعد وإما فداء حتى تضع الحرب أوزارها ذلك ولو يشاء الله لانتصر منهم ولكن ليبلو بعضكم ببعض والذين قتلوا في سبيل الله فلن يضل أعمالهم سيهديهم ويصلح بالهم ويدخلهم الجنة عرفها لهم يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم والذين كفروا فتعسا لهم وأضل أعمالهم ذلك بأنهم كرهوا ما أنزل الله فأحبط أعمالهم أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم دمر الله عليهم وللكافرين أمثالها ذلك بأن الله مولى الذين آمنوا وأن الكافرين لا مولى لهم إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار والذين كفروا يتمتعون ويأكلون كما تأكل الأنعام والنار مثوى لهم وكأي من
قرية هي أشد قوة من قريتك الذي أخرجتك أهلكناهم فلا ناصر لهم أفمن كان على بينة من ربه كمن زين له سوء عمله واتبعوا أهواءهم مثل الجنة التي بعد المتقون فيها أنهار من ماء غير آس وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم كمن هو خالد في النار وسقوا ماء حميما فقطع أمعاءهم ومنهم من يستمع إليك حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا أولئك الذين طبع الله على قلوبهم واتبعوا أهواءهم والذين اهتدوا زادهم هدى وآتاهم تقواهم فهل ينظرون إلا الساعة تأتيهم بغتة فقد جاء أشراطها وأنى لهم إذا جاءتهم ذكراهم فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم ويقول الذين آمنوا لولا نزلت سورة فإذا أنزلت سورة محكمة وذكر فيها القتال رأيت الذين في قلوبهم مرض ينظرون إليك نظر المغشي عليه من الموت فأولى لهم طاعة وقول معروف فإذا عزم الأمر ولو صدقوا الله لكان خيرا لهم فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم أولئك الذين لعنهم الله فأصمهم وأعمى أبصارهم أفلا يتدبرون القرآن على قلوب أقفالها إن الذين ارتدوا على أدبارهم من بعد ما تبين لهم الهدى الشيطان سول لهم وأملى لهم ذلك بأنهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الأمر والله يعلم إسرارهم فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم ذلك بأنهم اتبعوا ما أسخط الله وكرهوا رضوانه فأحبط أعمالهم أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانهم ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم ولتعرفنهم في لحن القول والله يعلم أعمالكم ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين ونبلو أخباركم إن الذين كفروا وصدوا عن سبيل الله وشاقوا الرسول من بعد ما تبين لهم الهدى لن يضروا الله شيئا وسيحبط أعمالهم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم إن الذين كفروا وصدوا عن سبيل الله ثم ماتوا وهم كفار فلن يغفر الله لهم
فلا تهنوا وتدعوا إلى السلم وأنتم الأعلون والله معكم ولن يطركم أعمالكم إنما الحياة الدنيا لعب ولهو وإن تؤمنوا وتتقوا يؤتكم أجوركم ولا يسألكم أموالكم إن يسألكموها فيحفكم تبخلوا ويخرج أضغانكم ها أنتم هؤلاء تدعون لتنفقوا في سبيل الله فمنكم من يبخل ومن يبخل فإنما يبخل عن نفسه والله الغني وأنتم الفقراء وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم